جو ٽنڊو لڏڻ به ڇڏي ويندو، ڪڏڻ به ڇڏي ويندو. حضرت نوح عليه السلام سان مهرباني ٿي، حضرت موسيٰ عليه السلام سان مهرباني ٿي ته به رسول الله جي صدقي ۾ ٿي آ. نوح ڪو ڀي موج طوفان سي ڪنارا مل گيا. ڏاڍا سبحان الله. نوح ڪو ڀي موج طوفان سي ڪنارا مل گيا اور حضرت موسيٰ ڪو ڀي لطف نظارا مل گيا الغرض هر ايڪ بيچاري ڪو چارا مل گيا. اي فقيرو تو اسان کي ڇا مليو؟ هم گنهگارون ڪو محمد ڪا سهارا مل گيا. تو اسان کي رسول الله جو سهارو مليو. رسول الله جي صدقي رب ڪريم جڳ جهان جوڙيا. الله تعالي تو اسان کي پيدا فرمايو. ساري جڳ ۾ جانب لئي جن سار ٿي ويا. محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا رڙا سبحان الله ساري جڳ ۾ جانب لئه جن زار ٿي ويا محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا سدا شوق آهي. غلاميء جو جنهن کي نظر سان نوازيو، نالي مٺي کي ڏاڍيان سبحان الله ادا ٿورڙو هن مصرعي کي مٽيون. سدا شوق آهي غلاميء جو جنهن کي نظر سان نوازيو. جماعت سڄيء کي پڙهڻ ساڻ ڪلمي جي اقرار ٿي ويا، محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. اڄ ياريء ۾ ويٺا هو نه. تنهنجو منهنجو سڀ جو پير آ، دستگير دستگير آ. ڏاڍا سبحان الله. تنهنجو منهنجو سڀ جو پير آ، دستگير دستگير آ. تنهنجو منهنجو سڀ جو پير آ، دستگير دستگير آ. ڏاڍا سبحان الله. اي اهو الله جو ڪامل اڪمل ولي آ. جنهن جي ولايت کان سوا ولي ٿيڻ ناممڪن آ سڀ چئو سبحان الله. اعليٰ حضرت عظيم البرڪت مجدد دين و ملت ڇا فرمايو ته تو هي وو غوث ڪي هر غوث هي شيدا تيرا تون اهو غوث آن جو هر غوث تنهنجو عاشق آ، پتنگ آ، پروانو آ، تو هي وو غيث ڪي هر غيث هي پياسا تيرا، تون اهو رحمت وارو ڪڪر آن جو هر رحمت وارو ڪڪر تو وٽان سيراب ٿيندو آ، ڇا مقصد ته تون الله جو اهو ڪامل اڪمل ولي آن جو هر ولي کي ولايت ملندي آ ته تنهنجي در تان ملندي آهي. حضرت ابو موسيٰ صالح کي رسول الله ديدار ڪرايو، جيڪو سهڻي دستگير جو والد صاحب آ. الله جي محبوب فرمايس ته اي ابو موسيٰ صالح! الله توکي اهڙو پٽ عطا فرمايو آ، جيڪو الله جو به پيارو آ، الله جو به محبوب آ، منهنجو به محبوب آ. اڃا سهڻو دستگير پنهنجي امڙ جي بطن اطهر ۾ آ. مون کي پٽ ڄائو، سائين تعمير مون کي مبارڪ ڏني، ڀائو جميل مون کي مبارڪ ڏني، اوهان مان ڪنهن مون کي مبارڪ ڏني ته سائين توکي پٽ ڄائو آ مبارڪ هجي. پر پٽ ڄمي ئي نه اڳهين مبارڪ ملي، سو به عام ماڻهو. پر هتي ڏسو ته بشارت ڏيڻ واري ذات ڪنهن جي آ؟ اڃا سهڻو دستگير آيو ڪونهي ڪو دنيا تي، اڳهين رسول الله جي ذات بابرڪات حضرت ابو موسيٰ صالح کي ديدار ڪرايو ۽ فرمايو ته اي ابو موسيٰ صالح! الله توکي اهڙو پٽ عطا فرمايو آ، جيڪو الله جو به محبوب آ، منهنجو به محبوب آ، جيئن. سهڻي دستگير جو شان ولين ۽ قطبن ۾ سڀ کان بلند ۽ بالا آهي. خدا ڪيو مٿان هو شان اعليٰ منهنجي پير جو ڏاڍيان سبحان الله. خدا ڪيو مٿان هو شان اعليٰ منهنجي پير جو دنيا جي ولين تي آ قدم دستگير جو خدا ڪيو مٿان هو شان اعليٰ منهنجي پير جو. ڏاڍيان سبحان الله. الله جو اهو ڪامل اڪمل ولي آ جو دنيا تي آيا ته روزي سان آيا. جڏهن سهڻي دستگير جي ذات بابرڪات استاد وٽ علم پڙهڻ جي لاء ويا. ڪتابن ۾ مختلف روايتون، هڪڙي روايت ته حضرت سيدنا عبدالقادر جيلاني پنهنجي استاد وٽ ويو. استاد چيس پڙهه پٽ پڙهه بسم الله الرحمٰن الرحيم الف با تا ثا. سهڻي دستگير فرمايو ته اهو ته مون کي اچي ٿو قرآن مان پڇا ڪيو. سهڻي دستگير جي لاء ان استاد قرآن کوليو. سهڻي دستگير پهريون سيپارو شروع ڪيو. پهريون سيپاري جا ڪجهه آيتون پڙهي استاد چيو پهريون سيپارو ايندو هوندو ٻئي سيپاري مان سوال ٿئي. ٻئي سيپاري مان سوال ٿيو سيقول السفهاء من الناس ما ولاهم اچي ويو بابا اهو به. ٽيون سيپارو تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات ٽيون سيپارو به آيو. چوٿون به آيو، پنجون به آيو، ڇهون به آيو، ستون به آيو، اٺون به آيو، نائون به آيو، ڏهون به آيو، يارهون به آيو، ٻارهون به آيو، تيرهون به آيو. روايتن ۾ اختلاف آ، ڪن ۾ 18 سيپارن جي ڳالهه آ، ڪن ۾ 14 سيپارن جي ڳالهه آ. استاد کي 14 سيپارا سهڻي عبدالقادر جيلانيء ياد ڪري ٻڌايا. اهو ننڍڙو شهزادو آ، جنهن کي اڄ اسان وٽ ٻار ٿا پڙهن، انهن کي مسن جو الف با تا ٿو اچي. پنجن سالن جي ڄمار آ، ڇهن سالن جي ڄمار آ، الف با تا مسن جو ٿو اچي. پر سهڻي دستگير پنهنجي استاد کي اهي سيپارا ياد ٻڌايا، ٻچا ڪٿان ياد ڪري آيو آن؟ سهڻي دستگير فرمايو، منهنجي امان صبح جو تهجد جي لاء اٿندي هئي، سڀ چئو سبحان الله. تهجد جي لاء اٿندي هئي، پوء ڇا ڪندي هئي؟ ان کي اهي 14 سيپارا ياد هوندا ها. پڙهندي هئي، ورد ڪندي هئي، روز ڦيرو ڪڍندي هئي. مان عبدالقادر جيلاني امڙ جي پيٽ مان 14 سيپارا ياد ڪري آيو آهيان. اهو به ته ڪمال آ. سهڻي دستگير جون ڳالهيون، سهڻي دستگير جون ڪرامتون کٽڻ جون آهن ئي ڪونه. الله تبارڪ و تعاليٰ کان دعا آ انهن ڳالهين تي عمل جي توفيق عطا فرمائي. وري حياتي آ ته انشاء الله حاضري ڀرينداسين پيا. الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي ته الله سائين اوهان جو اچڻ، ويهڻ، ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.